9 اکتوبر بالاچ بلوچ وتی جند ءِ گس ءَ آپسر ءَ لوگ ءَ چہ چست کنگ بوتا۔ آئی ءَ چہ پد 20 تاریخ ءَ آئی ءِ ایف I R اوں درج کنگ بوتا اور 21 تاریخ ءَ کورٹ ءَ پیش کنگ بوتا، 10 روچ ءِ واستہ فزیکل ریمانڈ ءَ دیم داتگ۔ آئی ءَ چہ باوجود 23 تاریخ ءَ دروگیں میڑ ءِ نام ءَ آئی ءِ جون پسنی ءِ بانک چڑھائی ءَ دور دیگ بوتا۔ او آئی ءَ پد بالاچ بلوچ ءِ کھول ءَ یک ننداکے داتا شہید فدا چوک ءَ۔ گوستگیں دو روچ ایں کہ آ شہید فدا چوک ءَ نشتہ، مروچی سیمی روچ بوتا کہ آ شہید فدا چوک ءَ آئی ءِ دھرنا برجم ایں۔ او مروچی روچ ءَ یک ڈیلیگیشنے اتکا، آ ڈیلیگیشن ءِ تہا تربت کیچ ءِ ڈی سی حسین جان، اے ڈی سی عبدالستار بگٹی، ایس ایس پی گوادر، ایس ایس پی کیچ اور ڈسٹرکٹ چیئرمین میر عثمان ہوار بوتگاں۔ اور اے ڈیلیگیشن ءِ توکا اے مردم ہوار بوتگاں اور ادا ما وتی، مئے کہ یک کمیٹی بوتا، کمیٹی ایشی گوما نشتا، ڈسکشن بوتا، اودا ما وتی چارٹر آف ڈیمانڈ ایر کتگاں۔ مئے چارٹر آف ڈیمانڈ اے وڑا ہاں کہ نمبر 1، شہید بالاچ مولا بخش ءَ ہوار آ دگہ مردمانی فیک انکاؤنٹر جنگ ءِ دروگیں بیان ءَ واپس بزوریت و اعتراف بکن کہ من دروگیں میڑ ءَ کشتگ انت۔ نمبر 2، سی ٹی ڈی ءِ دروگیں میڑ ءَ بیگواہیں مردمانی کشگ ءِ ہلاپ ءَ جوڈیشل انکوائری اڈ دیگ بہ بیت۔ و نمبر 3، درستیں بیگواہیں مردمانی آجو کنگ ءِ باور کنائینگ بہ بیت۔ نمبر 4، آر او سی ٹی ڈی چہ وتی عہدہ ءَ چہ فارغ کنگ بہ بیت۔ نمبر 5، درستیں بیگواہیں مردم دیما آرگ بہ بنت و پولیس ءِ حوالہ کنگ بہ بنت۔ چونکہ ما وتی چارٹر آف ڈیمانڈ اے مردمانی دیما، ڈیلیگیشن ءِ دیما ایر کتا و مئے مذاکرات ناکام بوتا، مئے دھرنا شہید فدا چوک ءَ برجم ایں۔ منتوار۔